شاعر ڪنهن تاثير جي آئون هن مشاعري جي پهرين شاعر عارف حسين کي گذارش ڪندس ته پاڻ اچن ۽ پنهنجو شاعري پيش ڪن. سڀ سنگ تنهنجا پيا نکري، هي رنگ تنهنجا هي ڌڙيون ۽ دنگ تنهنجا منهنجي سنڌڙي شال مرڪين تون سدا. اي سنڌ امان ٿو وچن ڪيان مان تنهنجي سينڌ سجائيندم. عارف ننڍي ٽهي جو جيڪو بهترين شاعر آهي پاڻ سنڌي سان گڏ اردو جو باڪمال شاعر آهي ۽ اسان ائين چئون ته سنڌي ادب ۾ جيتري قدر. السلام عليڪم دراصل اسان هميشه جو سيلف اسٽڊي ڪئي آهي ۽ حالات ئي پڙهيا آهن. سنڌي ادب اسان اسٽارٽ رومانس کان ڪئي ۽ بعد ۾ حالات بدليا ته اسان اردو ادب ڏي لاڙو کاڌو. پهرين هڪڙو رومينٽڪ غزل آهي جيڪو سنڌي ۾ آئون اوهان کي ٻڌايان ٿو. ساٿ تنهنجو ته آ سڄي دنيا، ساٿ تنهنجو ته آ سڄي دنيا، توکان وڇڙڻ قيامتن جهڙو، توکي سجدا ڪري ٿڪو آهي عشق ڪنهن جو عبادتن جهڙو. توکي سجدا ڪري ٿڪو آهي عشق ڪنهن جو عبادتن جهڙو دل ۾ خنجر گلاب جا تحفا تون به ساڳي رفاقتن جهڙو دل ۾ خنجر گلاب جا تحفا تون به ساڳي رفاقتن جهڙو زهر قاتل جيان لڳي پيو اڄ تنهنجو مرڪڻ شرارتن جهڙو زهر قاتل جيان لڳي پيو اڄ تنهنجو مرڪڻ شرارتن جهڙو، ڪيڏو سازش ۾ مبتلا آهي، پيار تنهنجو رقابتن جهڙو، توسان هر روز جو رسڻ پرچڻ، توسان هر روز جو رسڻ پرچڻ، ناهي ساڳي نزاڪتن جهڙو، توسان رغبت رهي ڪٿي جانان، توسان رغبت رهي ڪٿي جانان، تنهنجو اڄ به روايتن جهڙو، ساٿ تنهنجو ته آ سڄي دنيا، توکان وڇڙڻ قيامتن جهڙو. ۽ هي حالات حاضره تي لکيل آهي اردو غزل. آئون اڪثر اردو لکندو آهيان ته وو جو ڪهتا ٿا محبت ڪا ڀرم ٽوٽ نه جائي وو جو ڪهتا ٿا محبت ڪا ڀرم ٽوٽ نه جائي وو شخص عداوت سي ڪهين دور هي بيٺا وو شخص قلندر هي شهر راڪ ڀي ڪر ليا. آئون ڪنهن کي مينشن پيو ڪريان اهو مشڪوڪ نالو آهي جيڪو آئون وٺڻ ڪونه ٿو چاهيان. وو شخص قلندر هي شهر راک ڀي ڪر the ليڪن وو شرافت سي ڪهين دور هي بيٺا ظالم ڀي هي مظلوم تو مظلوم ڀي ظالم ظالم ڀي هي مظلوم تو مظلوم ڀي ظالم هر فرد صداقت سي ڪهين دور هي بيٺا افسوس هي قرآن ڪي پيغام سي هٽ ڪر. افسوس هي قرآن ڪي پيغام سي هٽ ڪر واعظ تو حقيقت سي ڪهين دور هي بيٺا ممبر پي تو هوتي هي خدائي ڪي تجارت ممبر پي تو هوتي هي خدائي ڪي تجارت عابد تو عبادت سي ڪهين دور هي بيٺا عابد تو عبادت سي ڪهين دور هي بيٺا رشوت ڪو ليي ساٿ طوائف ڪي گلي مين. رشوت ڪو ليي ساٿ طوائف ڪي گلي مين قاضي تو عدالت سي ڪهين دور هي بيٺا مدهوش وو درويش هي ڪوئل ڪي صدا مين مدهوش وو درويش هي ڪوئل ڪي صدا مين جاهل ڪي خطابت سي ڪهين دور هي بيٺا. هي مصرع اسلم چئي واري پڙهان ٿو. رشوت ڪو ليي ساٿ طوائف ڪي گلي مين رشوت ڪو ليي ساٿ طوائف ڪي گلي مين قاضي تو عدالت سي ڪهين دور هي بيٺا مدهوش وو درويش هي ڪوئل ڪي صدا مين جاهل ڪي خطابت سي ڪهين دور هي بيٺا. Thank you. مھربانيون.